Ekber. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Ekber. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim. Ferdun hayyun kayyumun hakemun adlun kuddusun. Velhamdülillahi rabbil alemin. Bismillahirrahmanirrahim.
فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس. والحمد لله
لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم
فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. أكبر. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. أكبر. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس
والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين
بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر. بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم
فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر. بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس
والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين
بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين أكبر بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم
فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. فرد حي قيوم حكم عدل قدوس والحمد لله رب العالمين.